خلي يكون ببالكم يعني جيش الامام، جيش الامام فتح لنا البيبان قسما بالله وحق شيخنا محمد الصدر 4 سنوات انا ما شاف. يعني 4 سنوات. ايش قد؟ الله يساعدك. هاي قبل كم شو اسمه، قبل هيك سنة او اقل من سنة فتحوا لنا البيبان، قمنا نظل ل 9 بالليل، نظل ل 9 بالليل، ل 8 بالليل برا شويه، نصلي برا. ناس تنام بالليل وناس. وهذا مكاننا، انا صار لي 5 سنوات. يعني هاي ولد محمد الصدر، هاي تاليتها. هاي تاليتها ليش؟ هاي هنا مجراهم. ليش يعني؟ يعني إجازاتها يعني. ذمه برقبتكم، اذا ما توصلون لي طب للسيد ويوصل للسيد، ذمه برقبتكم. هاي باكر خصيمتكم الزهراء، كل واحد يوصلنا اي وما والله، يوصلها للسيد. والله. خصيمته الزهراء وخصيمته محمد الصدر، احنا ولد محمد الصدر. غير ما برد احنا الامام ترى الله. مو يعني جينا دعوتنا ما بيها حظ، احنا رفعنا الراس، احنا طيرنا امريكا، امريكا طبت علينا، طبت على عوائلنا وطبت على اعراضنا، كل شيء سوت بينا، وكل هذا وقلنا فدوى السيد مقتدى، وهسه وبعد نقول فدوى السيد مقتدى. احنا خدام السيد مقتدى، نعال سيد مقتدى على راسنا، والله ما نعوفه، والله ساومتنا حتى العصايب، والله ساومونا، قاموا كل شيء يقولوا لنا تعالوا بس وطلعوا، والله ما طخينا راسلهم، الله شاهد وما طخينا، هسه وبعد يساومون بينا، لهذا اليوم يساومون بينا، الله يقبل؟ ليش؟ ليش سوينا احنا؟ والله مو مجرمين، والله مو مجرمين، باطل، والله باطل حكمنا، والله العظيم باطل حكمنا، وحق هاي الشدة وداعت جهال وداعت عافيتي، باطل باطل باطل، والله العظيم كلها انظلمت باطل. هاي الشباب ماتت امهاتها وماتت نسوانها وطلقتها نسوانها وعافت جهالها، والله جهالها ماتت، والله واحد شنق روحه من جهالنا هنا، والله شنق روحه وما يدري بيه ابوه، عمره 9 سنوات، الله يرضى، لقى شانق روحه بالكتور. ليش؟ يقول لهم اريد اشوف ابوي جا العيد ما اريد انه. ليش هيك؟ ليش؟ من يقبلها؟ يا ضميره يقبل؟ من هو؟ احنا سوينا، بس قولوا لنا سوينا، والله مو مجرمين، كلها هاي معروفة شنو هي اللي سوتها. الله يقبل. قلنا قبل المالكي راح المالكي، قلنا امريكا طلعت امريكا ورجعت، وهاي 8 سنوات على هالحال هذا، عوائلنا نسواننا قامت تجدي، نسواننا تروح تجدي، تقبلون؟ نسواننا تطلب شيء تروح يعرفونها مرت محتقل، يقول لها اعطيني رقمك، تقبل؟ يا يقبلها على ضميره؟ من يقبلها؟ بس قولوا لي، يقول اعطيني رقمك اخابريك. خليها، والله خلي تشوف يقبل بينا هيجي. والله ظلمنا احنا، فدوه، احنا قابلين بيه طريقنا واختاريناه ونريده، احنا مشترينا هذا الطريق ما خسران بيه، بس ظلم واحد عائلته يصير بيها شيء، واسفه واحد يعني يطب على اهلك ويذلهم، يذل امك لو مرتك لو اختك، والله واسفه. احنا على من ندافع غير على عرضنا وعلى شرفنا وعلى ديننا وعلى مذهبنا؟ رحم الله والديكم، هاي بعد بقت يم الله ويمكم. الصدري 40 مقعد وبها الاعرج نائب رئيس الوزراء ما يصير. غير كلام ظاهر عليه.